وعلیکم السلام، ساریاں کوں وعلیکم السلام تھی ڳیا۔ ناصر عطا، وعلیکم السلام۔ ملک عثمان، وعلیکم السلام۔ عدیل بھائی، عدیل بھائی جیا۔ میں ٹھیک، تساں سݨاؤ سارے؟ تجمل حسین، السلام علیکم، کیسی ہو؟ میں ٹھیک ہوں، آپ کیسے ہیں؟ باقی ویور، اے میݙا نواں اکاؤنٹ ہے وے، ہیکوں فالو کرو، ہݨ ایہو ہی ہے وے۔ شفاء اللہ، وعلیکم السلام۔ ملک ندیم، ہائے۔ میرانی بلوچ۔ ملک عثمان آہدن، اڄ آواز ڈھیلی ڈھیلی ہے، کیا تھئے؟ اللہ دا شکر ہے، کجھ نہیں تھیا۔ تے باقی اے میݙا نواں ٹک ٹاک والا، اے حجاب، اے ہک ڈیش ہے درمیان اچ، ول زیرو۔ اے ہے وے پروفائل پکچر، او ایسا کجھ ہے وے۔ اے ایندی بایو ہے۔ تے اے چار پنج ویڈیو اپلوڈ تھیاں ہوئیاں ہن۔ اینکوں فالو کریسو، میں لنک ڈسکرپشن وچ ݙے ݙیساں۔ مجاہد پردیسی آہدن، سلام مسات۔ وعلیکم السلام۔ انشاءاللہ۔ عدیل بھائی، بددعائی نال اگر کجھ تھیندا ہویا نا، تاں خیر، اللہ مہربانی کریسن۔ شمشیر آہدن، پہلے اکاؤنٹ کو کیا ہوا ہے؟ پہلا اکاؤنٹ پتہ نہیں کݙے ڳئے، ختم تھی ڳئے۔ اللہ دی مرضی۔ مجاہد پردیسی آہدن، مسات اتنی کیوں پریشان ہو ٹک ٹاک کی وجہ سے؟ نہیں، پریشان تاں کائنی میں، اللہ دی مرضی۔ ملک عثمان، جی ہاں، بالکل، اللہ خیر کرن، انشاءاللہ اللہ خیر کریسن۔ باقی تساں ساریاں کوں ہک ریکویسٹ ہے کہ جتنا تھی سڳے ایں اکاؤنٹ کوں فالو کرو، ایں اکاؤنٹ کوں۔ ایہو میݙا نواں اکاؤنٹ ہے۔ ایندے اتے ایہ پنج ویڈیو اپلوڈ ہن بس۔ یونس بلوچ آہدن کیا ہو گیا؟ کچھ نہیں ہوا، بس اے میݙی نویں I D ہے، تساں اینکوں فالو کرو۔ پراݨی I D permanent بین تھی ڳئی ہے۔ 2.3 ملین آلی۔ باقی اے آلی I D ہے، اینکوں سارے سپورٹ کرو، تہاݙی مہربانی ہوسی۔ جتنا تھی سڳے میݙی I D کوں شیئر کرو۔ شہزاد زخمی۔ مسٹر تجمل آئے، آہدن مایوسی گناہ ہے، مایوس نہیں ہو آپ۔ الحمدللہ، الحمدللہ، میں مایوس کینی، اللہ دا شکر ہے۔ مجاہد پردیسی آہدن ہمت کرو، ہمت ہے، ہمت ہے۔ تساں سارے سپورٹ کرو میکوں، ہمت اللہ سئیں ݙیسی۔ جان فیاض، وعلیکم السلام۔ ملک جلیل، وعلیکم السلام۔ یونس بلوچ آہدن لنک بھی یوٹیوب پہ۔ جی ہاں یونس بلوچ، میں ایں نویں I D دا، او والی ریموو کر تے ایں نویں I D the link tick talk they about اچ ہی ݙے کھڑیساں۔ تے اے جیڑھی لائیو ہے، ایندے ڈسکرپشنز اچ وی۔ ملک جلیل آہدن، پلیز مجھے بھی سپورٹ کریں۔ آپ کے ایک کلک سے کسی کی ہیلپ ہو جائے گی۔ ملک جلیل، اے ݙیہدے پئے وے، میں کہیں دی کیا ساتھ آپ کی وہ والی I D واپس آ سکتی ہے۔ اللہ خیر کرے، نہیں آ سڳدی ہے، آ ونڄے تاں اللہ دا شکر ہے۔ باقی ایہا نویں I D ہے، وہیں فالو کرو۔ پروفائل پکچر اوہا ہے، یوزر نیم اے ہے، حجاب زہرا 0، جیویں انسٹاگرام دا ناں ہے۔ یونس بلوچ آہدن اوکے کریندے پئے ہیں، اور کوئی حکم؟ حکم تاں کینی، ہک ریکویسٹ ہے کہ جتنا تھی سڳے، جتنا تھی سڳے پرسنلی اڳوں تے وی ہے، تساں اپݨے دوستیں کوں ریکویسٹ کر تے میݙے چینل دیاں ٹک ٹاک فالو کرو، لنک شیئر کرو۔ شہزاد زخمی بلوچ آہدن، آپ کی آواز کو کیا ہو گیا؟ السلام علیکم۔ ہاں، میرا چارجر؟ ٹھیک، مجھے۔ اب اب میرا منہ نہیں ہوندا ہر ویک اینڈ۔ میرانی بلوچ، فالو کر لیا، thank you Mirani Baloch. آئی تاں ٻئے ݙیندی، چا ݙیندی آں۔ زینب، چا ݙیویں چارجر ول، جلدی ݙے ونڄیں، میݙا فون ہی۔ رات کوں مطلب چا ونڄ، اے ساݙے کولوں ہکو چارجر ہے، ہیرا وی ایندے اتے چارج کریندی ہے، میں وی، زینب وی۔ تیݙا تاں سی ٹائپ والا نی؟ تیݙا سی ٹائپ والا نی چارجر؟ ساݙا تاں ویوو والا ہے، چھوٹی پن لڳدی ہے، گرپ۔ ہاں۔ مجاہد پردیسی آہدن مسات ہم نے فالو کر لیا ہے۔ ملک ندیم آہدن ہم نے فالو کر لیا۔ اے میݙے اکاؤنٹ کوں کیتے وے یا کہیں ٻئے دے تاں نہیں کر کھڑا ہے۔ میݙے ناں تے میں کل ݙٹھے میں ہک اکاؤنٹ بݨیا ہئی۔ 10,000 فالوور ہن اوندے، 10,000۔ اللہ دی مرضی۔ ملک عثمان آہدن میں کوئی غلط ڳالھ تاں کینی کیتی جو کمنٹ نظر آندا، ہس کر چھوڑے وے۔ نہیں، ملک عثمان، میں تہاݙا کمنٹ نظر انداز نہیں کیتا، ݙٹھا کائنا ہوسی میں۔ مسٹر تجمل آہدن، ہمارے پاس آپ کی دو آئی ڈی۔ جی جی بالکل، او جیڑھی چھتری کے آلی ہے نا، او بالکل فیک I D ہے۔ میݙی I D دے فالوور ݙیکھ گھنو، صرف 51 ہن تے میݙی ایں I D تے اے ویڈیو پوسٹ تھیاں کھڑین۔ ہک اے پہلی، ٻئی اے ڈوڈو والی، اے یونیورسٹی دی والے پہلی ویڈیو دوبارہ میں اپلوڈ کیتی ہے۔ تے ہک ہݨ اے کجھ گھنٹے پہلے کیتی ہے نی۔ 102 لائک ہن، 51 فالوور ہن۔ یونس بلوچ، میݙے ناں دا نا اڄ کل وچ نا ہک ٻہوں آہدیاں چھتری کے فالوور والا ہے فیک اکاؤنٹ، او وی بݨیا ودے، اوکوں نہ فالو کر چھوڑائے۔ میݙے ایہے ہن 50 فالوور، ایہو میݙا اکاؤنٹ ہے تے اینکوں فالو کرائے۔ پروفائل پکچر پہلے والی لڳی ہوئی ہے۔ اے ہے میݙا پراݨا اکاؤنٹ۔ 2.3 آہدی ٻیٹھی ہاں میں، 2.4۔ جی ہاں یونس بلوچ، میں اکاؤنٹ اوندی تصویر گھدی ہے۔ اے آلا جیڑھا ہے نا، اے فیک اکاؤنٹ ہے۔ نہیں، اے فیک ہے، فیک ہے۔ اے نا میکوں کہیں I D ݙتی ہے، میں اینکوں بݨایا، سیٹنگ کیتی ہے تے واپس ول انہیں ہیک کر گھدی ہے۔ تاں میں اپݨے نمبر تے بݨائی ہے، میں اے آلی میݙی I D can وے، اے آلی I D میݙی کینی، فیک پروفائل ہے، اے سارا کجھ فیک ہے۔ میݙی I D ایہا ہے وے، اے 51 فالوور آلی، ٹھیک ہے۔ او جیڑھا چھتری کے آلی ہے نا، او فیک ہے وے۔ باقی اللہ دی مرضی، میں زیرو کولوں ولا سٹارٹ کریندی پئی ہاں۔ اللہ سئیں کامیاب کریسن، اللہ دی مرضی۔ او چھتری کے آلا ٹپا کوڑ ہئی، ایں سانگوں میں لائیو ڈیلیٹ کر سٹیو، تساں ݙیکھ گھنو۔ دلشاد کھوسہ آہدن، رپورٹ کرنے والے بھی اپنے ہوتے ہیں۔ بالکل اپݨے ہوندے ہن، باقی میکوں اتنا ہی پتہ ہے کہ میݙی لائیو زیادہ تر اپݨے ہی ݙیکھدے پئن، جیڑھے ݙیکھدے پئن یا بعد وچ ݙیکھ گھنسن۔ باقی ہر کہیں دے دل دی ہر اللہ کوں پتہ۔ شک کرݨ گناہ ہے۔ میݙا نصیب، میکوں میݙی محنت ضائع تھی ڳئی ہے، تاں ایندے وچ وی کوئی بہتری ہوسی، کوئی بھلائی ہوسی۔ میݙے کول مسٹر تجمل، اے آلی میݙی I D ہے، ٹھیک ہے۔ چھتری کے آلی جیڑھی ہے، او فیک ہے وے، فیک۔ میݙے 51K follower ہن۔ ہݨ لائیو ݙیکھ تے کہیں ہک ݙو بندے جوائن کیتا ہووے تاں پتہ نہیں، نہ تاں میݙی I D ایہا ہے وے۔ یا میں اپݨی پروفائل پکچر چینج کریندی ہاں، ریڈ ڈریس آلی جیڑھی اوندے اتے انسٹاگرام تے لڳی ہوئی ہے، تاں اوہا ہوسی وے پروفائل پکچر، ٹھیک ہے۔ میں اپݨی پروفائل پکچر چینج کریندی پئی ہاں۔ باقی ویورز، ایہو کجھ تہاکوں ݙساوݨ آئی ہامی۔ میں کہ چلو بعد جیڑھے ݙیکھسن لائیو تاں ݙیکھسن، بعد اچ کوئی ݙیکھ گھنسی تاں مرضی، نہ تاں اے وے میرا اکاؤنٹ ایہو جیڑھا 36K آلے او شوشا وے، او فیک وے۔ میرے ایہو اکاؤنٹ ہے، اے پنج ویڈیو حالی تک اپلوڈ کیتے۔ فور ویڈیو ہے، اوکے۔ چار، ہاں، ہک، ݙو، ترے، چار، اے پنج، ݙو سیم سیم ہن تے چار ٻیاں۔ جام فیاض، thank you, مہربانیاں ساریں دا، شکریہ تھی ڳیا۔ باقی ہݨ ٹک ٹاک تے او آدیاں یوٹیوب تے لائیو آندی رہساں روزانہ 10 وڄے۔ ولاگ وی بݨیے پین، ایڈٹ کرنے نے، انشاءاللہ او وی اپلوڈ کر ݙیساں۔ ولا کل ملسوں۔ I D کوں جتنا تھی سڳے ساریں کوں آہدی پیاں پرسنلی ایکوں سپورٹ کریسو۔ شمشیر بٹ آہدن، ٹک ٹاک والے بندے کا صحیح امتحان لیتی ہے۔ ڈیرے دے بلوچ آہدن، I D کو کیا ہوا؟ I D permanent بین تھی ڳئی ہے۔ نویں I D اے وے، اے آلی۔ ٹھیک ہے۔ پروفائل پکچر ہݨے میں جیڑھے ویلے لائیو بند کریساں نا، چینج کریساں۔ میری پروفائل پکچر پہلے آلی کینا ہوسی۔ پروفائل پکچر چینج ہوسی، پروفائل پکچر او ہوسی جیڑھی میری انسٹاگرام تے ریڈ کلر دی میری اپݨی اوریجنل تصویر ہے، جیڑھی میں اپݨی تصویر اپلوڈ کریساں۔ تے ملک ندیم، thank you. اللہ حافظ تھی ڳئے ساریں کوں۔ I D تے آ تے میسج کرائے، سپورٹ کرائے، شیئر کرائے۔ مسٹر تجمل آہدن، میری I D follow کر دیں، آپ کی I D میرے پاس نہیں آ رہی۔ اچھا، میں ݙیہدی ہاں ایکوں کیا مسئلہ ہے، کیوں شو تھیندی پئی۔ عدیل، عدیل، عدیل بھائی، پتہ نہیں، میں کہیں کوں کجھ نہیں آکھ سڳدی۔ میکوں پتہ ہے جیڑھے میرے ویور ہن، میرے فین ہن، جیڑھے میکوں فالو کیتی ودن نا، او تاں رپورٹاں نہیں مار سڳدے۔ مطلب فیملی توں ہٹ تے، فرینڈز توں ہٹ تے میں آہدی پیاں، جنہیں کوں میرے نال کوئی غرض کائنی۔ باقی ٻنہیں دا میں کجھ نہیں آکھ سڳدی۔ انسٹاگرام I D دا ناں ہے حجاب زارا 0۔ باقی میں ایں I D کوں وی ݙیہدی ہاں، کیوں نہیں سرچ اچ آندی پئی۔ ٹھیک ہے، اے ہے حجاب زارا 0 یوزر نیم۔ میں ایندا لنک ایڈ کر کھڑیندی ہاں ڈسکرپشن وچ، او وی تساں ݙیکھ گھنسو۔ تے یوٹیوب دے اباؤٹ which we ایندا لنک ݙے کھڑیساں۔ یونس بلوچ آہدن سرچ اچ آندی پئی ہے، چلو ٹھیک ہے۔ جنہیں کوں سرچ تھی ویندی ہے تاں ایہا I D follow کرائے، نہ تاں میں ڈسکرپشن وچ لنک ݙیندی پئی ہاں۔ مزید ول اللہ سئیں خیر کریسن۔ کافی اچھی ویندی پئی اڄ دی ݙیہاڑ وچ ویڈیو، فرسٹ ویڈیوز ہن، بغیر فالوورز دے اتنے سارے ویوز ہن۔ اللہ خیر کریسن، سڑݨ والے سڑدے رہسن۔ تے اللہ سئیں دے خزانے تھوڑ کینی، اللہ سئیں کولوں جتنا منگو اتنی تھوڑی ہے۔ اللہ سئیں دی شان ݙیکھ تے اللہ سئیں کولوں بندہ منگے۔ باقی رپورٹاں مارݨ والے تہاکوں وی سلام ہے۔ تساں اللہ تہاکوں جزا ݙیوے۔ Thank you Younis Baloch, thank you, thank you, جزاک اللہ۔ میری I D اگر تہاکوں نہیں لبھدی پئی تاں میں لنک ایڈ کر کھڑیندی ہاں۔ اللہ حافظ۔